مهرباني ڪري پنهنجي ووٽ جو بهترين استعمال ڪيو ۽ ان کي ايماندار ماڻهو کي ڏيو. وڏيرن کي ووٽ نه ڏيو. وڏيرا قوم جا دشمن آهن. اهي اسان جي هر شيء کائي ويا. اسان پاڻ اليڪشن ۾ جيتايون. اڄ وري اينداسين، هينئر اينداسين توهان ڏي، توهان کي ٻڌائينداسين ته پنهنجي ووٽ جو بهترين استعمال ڪيو. هي وڏيرا قوم جا دشمن آهن. انهي جي ڪري هنن کي ووٽ نه ڏيو. منهنجون مائرون، منهنجون ڀينرون، منهنجا ڀائر هاڻي سوچن، هي ڏسو ته شهر ۽ ڳوٺ جي ڪهڙي حالت لڳي پئي آهي. اهو اسان جي غلط ووٽ ڏيڻ جي ڪري تباهي ٿي آهي. جيڪڏهن اسان پنهنجي ووٽن کي ايمانداراڻه استعمال ڪيون ها، ڪنهن شريف ماڻهو کي ڏيون ها ته ضرور اهو انقلاب اچي ها. پر هي حالتون هي ڏسو. اهي وڏيرا هن اسان جي قوم جا پئسا يتيمن جا کائي ويا، بيواهن جا کائي ويا، نالين جا کائي ويا، روڊن جا کائي ويا. ڳوٺ به مان بيهندم، اڃا نشان نه مليو آهي، مان سڄي تعلقي کي جاڳايان ٿو پيو. بابا ڪندم نه ڇو نه ڪندم، مان ته ڏسو هي ته مان غريب جو ٻار پنڌ تان وٽ ٿو اچان، هي پنڌ جيڪو ورڪ مان لياقت ميراڻي آهي منهنجو نالو، مان ڏوڪريء جو آهيان، مان نثار کوکر سان گڏ پڙهيو آهيان. هاڻي ڏسجو ڪيئن توهان وٽ ايندا. هو هاڻي توهان وٽ ايندا. هاڻي توهان کي ايلاز منٿون ڪندا. پنهنجي چمچن سان ايندا. پنجاهه پجوروز مان ايندا. اهو هاڻي ڀؤ ڪڍي ڇڏيو ۽ اها ووٽ پنهنجو امانت جيڪا اها پجاروز جي ناهي، دولت تي ناهي. اهو ووٽ جيڪو آ اهو هميشه هڪڙو انصاف جو آ، امن جو آ، عدالت جو آ. اهو ڪڏهن به ائين نه چئي سگهندا توهان کي. پر توهان جو غريب جيڪو ڏسو پنڌ توهان وٽ آيو آ، توهان کي ان جو قدر ڪرڻ گهرجي، نه ڪو وڏيرن جو ڪرڻ گهرجي. ۽ هن ماڻهوء کي توهان ڳچيء کان به وٺي سگهو ٿا ته با تون پنڌ گهمندو پيو وتين، هاڻي تو وٽ ڪاڏئون گاڏيون آيون، هاڻي تو وٽ ڪاڏئون پئسا آيا. سو اچو ته هن دفعي سوچون ۽ انقلاب نموني سان هڪڙي سوچي سمجهي ۽ مون غريب کي ووٽ ڏيو. انشاء الله تعاليٰ مان وڏيرن جو واعدو ناهي. هي ڪنهن غريب جو توهان سان واعدو آ. الله ڪندو انشاء الله تعاليٰ بهتري ايندي. هي حالتون ته ڏسو ڪهڙيون آهن اسان جي ڳوٺن جون. هنن تباهه ڪري ڇڏيو. اسان جون اسپتالون تباهه ٿيون. اسان جا اسڪول تباهه ٿي ويا. ان جي ڪري اچو ته جاڳون. اچو ته جاڳون مهرباني ڪري. مان بابا مير بڻايان ڏوڪري.